یہ دیکھو نا، میں ابھی اچار ڈال رہا ہوں۔ یہ دیکھو کیسا، پانی لے آؤ چھوٹے۔ یہ دیکھو نا، اس میں اچار ڈالیں گے نا، خوب بریانی پکائیں گے آج۔ یہ دیکھو نا، ابھی اس کا ذائقہ خود تیار کروں گا، آپ کو پتہ چلے گا جو کہ کیسے بریانی پکتی ہے۔ یہ غریب لوگ بریانی پتہ نہیں کیسے پکاتے ہیں۔ یہ دیکھو، ہم نے دیسی چولہا بنایا ہوا ہے۔ یہ دیکھو، آپ کو پتہ چلے گا جو بھئی بریانی کیسے پکتی ہے۔ ابھی میں لال مرچ تھوڑی سی ڈال رہا ہوں، زیادہ نہیں ڈال سکتا، کیونکہ ابھی میں، دیکھو نا، پانی لے آ بھائی چھوٹے، ڈاکٹر پانی لے آ، ڈاکٹر۔ یہ دیکھو، لال مرچ ڈال دیا میں نے۔ ابھی دیکھو کیسے اس کو تھوڑی سی، یہ دیکھو، پانی ڈال رہا ہوں نا، یہ دیکھو نا، ابھی یہ اس میں سب کچھ ڈال لیا۔ ٹھیک ہے، ابھی اس کو ادھر رکھ رہا ہوں نا، رکھ دیا۔ ٹھیک ہے، یہ ہے آلو پھڑا۔ ابھی اس کو دھویا نہیں ہے، دھو کے دے۔ ابھی دیکھو نا کیسے مسالہ تیار ہو گیا نا۔ ابھی ہمارا یہ دیسی چولہا دیکھیں، ابھی آپ کو بھی نظر آئے گا جو پاکستان میں کون سا چولہا بنا ہوا ہے۔ ایسا چولہا کسی کے پاس بھی نہیں ہے، صرف ہمارے پاس ہے، خود ہم تیار کرتے ہیں۔ اگر کسی کو بریانی کا شوق ہو تو ہمیں بتا دیں۔ لے آ، لے آ، لے آ چھوٹے۔ یہ دیکھو نا ڈاکٹر، یہ لے، یہ ڈش کو ادھر رکھو۔ نمک لے آ، نمک۔ ابھی دیکھو یہ نمک ڈال رہے ہیں۔ یہ دیکھو، اتنا سا نمک ڈالنا ہے میں نے، بس۔ آگ ڈال بھئی، آگ ڈال۔ یہ دیکھو، کسی کو پتہ چلنا چاہیے کون سی جگہ پہ بیٹھے ہیں، تو نظارہ بھی چیک کرا رہے ہیں۔ نظارہ چیک کرا بھائی۔ کیمرہ زومنگ، سب چیز چیک کرا دے، کہاں بیٹھے ہیں، کہاں، اس کو پتہ چلنا چاہیے، اس کو برتن کہاں سے ملے ہیں، کہاں سے ملا ہے۔ یہ دیکھو، نلکا بھی ادھر لگا ہوا ہے، کہاں، کون سی جگہ ہے، کسی کو پتہ ہونا چاہیے۔ اللہ پاݨی بھر ݙے کوئی ہݨ، وچ سٹو اے ویٹ گھتی۔ متاں گندا مندا پلاویں، جلدی کر، سڑیا ویندے سارا کجھ مال۔ ہاں، آرام نال، آرام نال، آرام نال، کہیں جلدی آئی۔ سکول پڑھاوݨ نہیں ٻالیں کوں۔ ہاں، تے ٻیا نہ تاں کیا بلا ہݨ توں شادی تے آیا ودی۔ ہاں۔ کم سکھ پائی ہو، کل کوں بریانی دے کم ݙیسیں۔ جی ہاں۔ ہاں، جلدی کر۔ ٻال پڑھیسوں۔ ہاں، ہاں، گھن، گھن، میکوں نہ سکھے، استاد کوں کائنی سمجھیندا۔ استاد جی، کم سکھݨ دا آیا۔ ہاں، سکھ، ٻیا، ٻیا ݙے، ٻیا ݙے۔ آرام نال، آرام نال بھر۔ آؤ سائیں۔ ہاں، اے۔ ٻیا ہووے؟ ہاں، تے ٻیا نہ تاں۔ اور تے ݙکھا، کولر اور تے ݙکھا وے توں۔ ݙیݨا۔ ہک تاں دھوں امدے۔ دھوں امدے ولا تیرے کیتے نہ گھن آواں میں ہݨ۔ ہیلمٹ بھڳا سڄے وے ول۔ ہیلمٹ پا کھال نہ ولا ہݨ میں تے کانیاں کے لہا رکھ۔ ہاں، اے پکڑ۔ ہاں، چا ونڄ۔ موت پوی۔ ایݙو والا بھا مچا بھا۔ جی ہاں۔ ابھی میں دیکھو بھائی، میں نے اس میں پانی ڈالا ہے اندازے سے، کوئی یعنی کہ اس کی یعنی کہ وزن نہیں کیا چاولوں کا، ٹھیک ہے۔ ابھی بریانی پکا رہا ہوں، اندازے سے پانی ڈالا ہے۔ ابھی بریانی کو دیکھنا جو بھئی کیسے پکتی ہے۔ باقی لو you تھی ڳیا، باقی یعنی کہ جس ٹائم ملیں گے نا، جب تیار ہو جائیں گے، پھر ملیں گے تمہارے کو۔ وے اٹھی آ وے، چاول، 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 چاول۔ ہاں۔ ݙیکھو سائیں سنگت، اے ہݨ پکدے پن ساݙے چاول۔ ٹھیک ہے، اے اتھاں رکھ ڈھک۔ آ ڳئن چاول؟ جی ہاں سائیں، آ ڳئن۔ اچھا، ڳالھ سݨ میݙی۔ جی ہاں، ݙسو۔ تھوڑی تھوڑی کر تے بھا سٹݨی ہے، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ہاں، تے میں سٹیندا پیا چاول وچ۔ اچھا۔ ہاں۔ اوئے سچے، او تیݙا رحیمݨ واقف ہے؟ جی ہاں، رحیمݨ واقف ہے۔ ہوندے کنوں میکوں چینی نمک تاں گھن ݙیویں کہیں ویلے۔ بریانی پکیندا ودا ہوناں، کہیں کوں سٹ تے ݙیساں تاں کم بݨسے۔ جی ہاں، جی ہاں۔ ٹھیک ہے؟ جی ہاں۔ ہاں۔ اے ݙیہدا ٻیٹھیں؟ جی ہاں۔ چوکھے سٹیم چا ول اندر۔ اے ݙو ٻک تھی ڳئے۔ اچھا، اے؟ ترائے۔ ہائے؟ ترائے تھی ویسن ایندے نال۔ اچھا، اچھا۔ ٻیا طبیعت تیݙی ٹھیک ہے بھاویں؟ شکر ہے اللہ دا۔ اچھا، اچھا۔ تساں سݨاؤ۔ ٹھیک۔ بس سݨا، بہاول پور جو ڳیوں، کیا بݨیا تیݙا؟ بہاول پور سئیں ڳیاں۔ ہاں۔ اتھاں کم کار لڳا ریہے۔ ہاں۔ میݙا روح تھئے میں کہ ونڄاں نان کھاواں۔ ہاں۔ پر نان کھاوݨ ڳیاں، اڳوں میکوں لٹ گھدو نے۔ ہاں۔ موبائل ہک کھس گھدو نے میݙا۔ اچھا۔ کٹیو نے میکوں ݙاڈھا۔ وے اچھا، اے ݙس وے، کھاوݨ تاں توں نان ڳیوں تے تیکوں کٹیا کیوں ہے نے؟ رات ویندا پیاں، میں کہ میں شو روح تھی کے ویندا پیاں۔ اچھا۔ جیڑھے رستے اچ ڳیاں۔ ہاں۔ میݙے کنے ہک سائیکل کھسیے نے۔ بس۔ ایݙے کی نگاہ رکھ، ایݙے وی پکدے پن ولا ڳالھیں اچ ٻہہ ڳئے سے۔ ہاں، سال دے وچھڑے ہوئے سہی میں کھجے۔ جی ہاں۔ اے تھوڑا جیہاں ویٹ آ، ہاں۔ پاݨی۔ ہاں، اے تھوڑا جیہاں ویٹ تے نا۔ جی ہاں۔ اے پک چاول چاہیے وی مت چاول ویٹ گھتے۔ جی ہاں۔ مردار آ۔ سکھ تھوڑا جیہاں، تھوڑا جیہاں سکھ۔ کیا موٹر سائیکل؟ ہاں، ہاں، موٹر سائیکل، موٹر سائیکل۔ چاول سکدا پئیں، موٹر سائیکل کتھوں سکدا پئیں؟ اچھا، اچھا۔ ہاں۔ اے وٹھیاں چمچ تاں چا ٻہہ۔ توں بھا ڈھیر سٹی پئیں، سڑے میں ٻہاں ایں کرسی تے۔ ہاں۔ سارا پتہ ہے میکوں۔ اڄ دے ٻال سیاݨے ہن۔ ہاں، سئیں، تے کیویں؟ وݙا سارا کیویں نہ سیاݨا؟ ہاں، ہاں۔ توں ہݨ میکوں مارݨ دے چکریں چ ہیں۔ اللہ معافی ݙیوے، کیوں مریسوں؟ ہاں، استاد کوں نہیں مریندا۔ استاد کوں نہیں مریندا، میکوں پتہ، میں سمجھدار ہاں، میں ٻال کائنی۔ یا سمجھداری رکھو، رکھو، جی ہاں۔ چمچ ݙے۔ اے گھنو۔ ہاں، آرام نال بھا پا۔ آرام نال پیندے ٻیٹھے سے۔ ہاں، اے چاول ہݨ ودھسی۔ جی ہاں۔ 1 منٹ، 2 منٹ میں توں صبر کر۔ 1 منٹ۔ اے کیا ہے؟ اے؟ ہاں۔ اے تاں گرم مسالہ ہے۔ ہاں، اے وچ کیا سٹݨے کہ کائنی سٹݨا؟ اے میرے خیال پاوݨے وچ۔ پا ݙتم ول۔ ہاں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تے آپاں نا روہی دے لوگ ہے سہی میں کھجے۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ باقی توں ٹینشن نہ گھنی، اللہ معافی ݙیوے، ٹھیک ہے؟ جی ہاں۔ میݙے کنے آ ڳئیں تاں انشاءاللہ توں سکھ ویسیں۔ انشاءاللہ ضرور سکھسوں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٻیا استاد تیکوں پتہ شاگرد نال کھڑدے تاں کائنی، اللہ معافی ݙیوے۔ کہ کھڑدے ہن؟ کائنی کھڑدے نا؟ جی ہاں۔ تیݙا ٻچہ جیوے، توں میݙے نال وفا کریں۔ ݙیکھ۔ نمک گھٹ ہے، ݙسیا کائنی وی۔ میں ہݨ چکھیا تاں کائنی استاد جی۔ اچھا، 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 پتر، لڑیا نہ کر استاد نال۔ اے ݙیہدا پئیں؟ جی ہاں۔ ہاں۔ میں پاؤں ہݨ بھائی۔ ہاں تے ٻیا نہ تاں ٻیا توں ہݨ پرویز لائی آئیں جو ٻیٹھا رہسیں تئیں۔ اچھا۔ اے ݙیہدے پئے ہو؟ جی ہاں۔ آپاں ہݨ بریانی ایویں پکاوݨی ہے، ایویں پکاوݨی ہے، جیڑھا کئی نہ کھاوے۔ جی ہاں۔ میکوں تاں کھویسو۔ ہاں، تیکوں تاں کھویساں، تیکوں دم وچوں کڈھ ݙیساں۔ ہاں، ٹھیک ہے، صحیح۔ ہاں، ٹینشن نہ گھدی کر۔ ہاں۔ ہاں۔ اے ݙیکھو، سنگت اے ݙیہدے پئے وے، بریانی پکائی ٻیٹھوں درئی علاقے دے وچ۔ ݙسو، اساں او چیز ایسے بریانیاں پکا گھندوں، مرغیاں۔ اے کل نا، جی ہاں۔ مہمان آندے پئن ڈیرہ غازی خان چوں۔ جی ہاں۔ ٻٹیرے، ٻٹیرے منگواویں۔ ٹھیک ہے سئیں، منگویسوں۔ تے اوبے بور تے ڄلسوں۔ اوں تے؟ ہاں۔ جی ہاں۔ سندھ دریا ݙٹھا ہویا ہی؟ جی ہاں۔ اتھائیں ڄلسوں۔ جتھوں مچھی چا آیا سے۔ مچھی، مچھی۔ ہاں۔ ہاں، اتھائیں کر اپݨی سنگت ڈھیر ہے۔ ٹھیک ہے۔ ہاں۔ میکوں والا چھٹی ݙیوائے، نمک گھن امساں رحیمݨ کنوں۔ ہاں، ہاں، اڄ ونڄی، ونڄی۔ جی ہاں۔ ہݨ ݙیواں چھٹی ہوئے تیکوں۔ اے تاں کھاوݨ ݙے۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ کھا، کھا۔ تے اے حال سݨا، ہاں۔ بس زمین چوکھی بچائی ودی؟ زمین ہݨ مک ڳئی ہے۔ اچھا۔ ہاں۔ کیوں؟ ساکوں شوق ہن ہوٹلیں دے کھاوݨ دے۔ ہاں۔ وݙیرے مر ڳئے۔ ہاں۔ چھوہر آسے ول ویچی رکھے سے، ول نواں موٹر سائیکل تے کار تے ایہو۔ اچھا۔ ول واہ بھائی واہ۔ چسکا جو پئے ڳئے ول نسے بچائی ول۔ اچھا، اے حال ݙس جو بھئی کیا نہیں دی زمین چوکھی بچی پئی ہے، او جیڑھا لکی ودے، لکی۔ لکی دی اللہ، ہاں۔ بھاویں او تکڑا تھی ڳئے۔ اچھا۔ ݙاجے دی تے جائیداد کائنا نے۔ ہاں۔ ولا ایہا مزدوری شزدوری کر تے شوروم لاتو نے۔ ہاں۔ ہاں، شوروم، اچھا۔ لا۔ واہ۔ ہݨ انہیں دا وݙا شوروم ہے۔ اچھا۔ ہوٹل لئی پن کراچی دے وچ وݙا۔ اچھا۔ زمیندار تھی ڳئے۔ اچھا۔ 100 بیگھہ تقریباً ہݨ انہیں مل گھدی ودن۔ اچھا۔ جی ہاں۔ واہ بھائی واہ۔ اچھا، اے حال ݙے جو بھئی کیا نا آپاں اتھائیں کر ہوٹل لویندے پئے سے اپݨے چوک دے اتے۔ چلسے، کیوں نہ چلسے؟ چلسے؟ انشاءاللہ چلسے۔ بریانی تے تیکوں کھڑا ݙیساں۔ ٹھیک ہے سائیں۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ تے ہوں توں بعد ہوٹل تے میݙے کنے بندے لا ݙیسوں۔ ٹھیک ہے سائیں۔ تے او زین خان کوں ڄاݨدی، زین خان کوں؟ ہاں، بیٹ بیٹا ماندا لا۔ ہاں۔ ہاں، ڄاݨنا۔ ڄاݨدی؟ ڄاݨنا۔ تے ہوں ݙیوݨے میرا 70,000 روپیہ۔ اچھا۔ خدا خراب کرے، خود پیسے نہیں ݙیندا میرے۔ پیسے میں ویساں، اوکوں آکھساں۔ ہاں۔ میں آکھساں یار، اوندے پیسے ݙے۔ توں اوکوں آپ آکھیں میݙا استاد ہے۔ جی، میں تاں ضرور آکھساں استاد۔ ہاں، لازمی آکھیں۔ وچ 20,000 میݙا ہوسے وے۔ قہر پوی، 20000 روپیہ گھنسیں کیا؟ چلو 17000 ݙیویں بس ہݨ۔ 17000 کائنا ݙیساں تیکوں۔ ہاں۔ 500 ݙیساں مٹھائی دا تیکوں۔ فائدہ والا 500 دا میݙا پٹرول ٻلسے۔ چلو مکالا تھیویں، تیکوں ݙیساں، 3، 4000 ݙیساں۔ بس ٹھیک ہے، میں سئیں پیسے گھنوا ݙیساں استاد کوں۔ کوئی زمیندار تکڑا ہووے تاں ہوں کوں میکوں گھن ڄلیں۔ سئیں ٹھیک ہے، گھن ڄلساں۔ ہاں۔ زمیندار ہے۔ بے ایمان نہیں۔ اچھا۔ ہاں، پیسے مکر ویندے۔ میݙا 500 کھا ڳئی۔ کھا ڳئے؟ ہاں۔ تے ولا میݙے کتھوں گھنویسیں؟ بچہ چا آیا موں دا۔ بچہ چا آئی؟ ہاں۔ ککڑ دا ولا 800 دا ویچم۔ قہر پوی، انہیں دا چوری وی تھیا پئے۔ میں آکھیم نا، زمیندار کوں آکھیم، زمیندار آکھے نہیں ݙیندا، آکھے کو۔ ول زمیندار کوں آکھیم، آکھے توں کہیں ککڑ چا گھن ہوندی۔ صحیح ہے، صحیح ہے۔ میں ول ککڑ چا تے چھاݨے نے کوں 800 دی ویچی۔ ٹھیک کیتی، اے ݙیکھاں توں ݙاڈھا کیتی۔ حقیقت۔ ولا آیا میکوں۔ ہاں، ٹھیک کیتی، اے کم سوہݨا کیتی۔ میکوں آکھے تیݙے تے پرچہ ݙینا۔ اچھا۔ کیندا پرچہ ݙیندے؟ میݙی ککڑ چا ڳئی تے میݙا۔ اچھا۔ ہاں، میں آکھیم توں میݙا۔ اے دھووا چمچہ۔ ونڄ، ونڄ۔ دیگ پکدی پئی ہے سئیں۔ دھوئی؟ جی ہاں۔ اچھا، ولا کیا تھیا؟ ول زمیندار سݙا پچھا۔ اچھا۔ زمیندار دے ڳئے سے۔ السلام علیکم۔ وعلیکم السلام سئیں۔ گودا، کیا حال ہے؟ بس لنگر دا کریندے ٻیٹھے سے۔ لیبر تیݙی ہے کہ؟ کیڑھی سئیں؟ اے جیڑھے ٻیٹھے۔ اے ہوٹل لاتم کاکا، اتھائیں کرمائے۔ اچھا، اے ہوٹل تے روٹی کھاوݨ آئے۔ ہاں، روٹی، روٹی، روٹی سئیں کاکا، روٹی۔ روٹی کھاوݨ۔ ہوٹل دا ہے؟ با، اتھائیں کر، اے اللہ نامی ہوٹل ہے با۔ اچھا۔ جی ہاں۔ ٻیا حال ہے؟ ٻیا ٹھیک سئیں۔ اے شاگرد کیݙوں منگوائے؟ جݙوں منگوائم کاکا، تیکوں کیا ہے؟ بھڄوے نہیں، میݙا اڳے بھڄوا چھوڑیا وی قہر پوی۔ او بھڄ ڳئے کیا؟ جی ہاں، جی ہاں۔ واہ یار، بار۔ ٻیا سݨا۔ ٹھیک ہاں کاکا، ٹھیک ہاں۔ روزی بݨدی پئی؟ ہاں، روزی لڳی پئی ہاں۔ ٻیا کیا کراں؟ لڳی پئی؟ ہاں۔ گھر والے دا ناں کیا ہے؟ ہیں؟ کریم بخش۔ کریم بخش۔ ہاں۔ ٻیا سردار زین یار تیݙا ہونا کتھاں ہے؟ فوت تھی ڳئے۔ اچھا، تنوری فوت تھی ڳئے؟ جی ہاں۔ اتھے سامݨے تو میں بریانی والا اڈا کھول لیتا، وہ اڳے چلو بھاڄی روٹی پکائی رکھدے ہاسے۔ اللہ، اللہ۔ گھن وے قہر پوی، کیا کیتی ٻیٹھیں توں؟ میں کیا کراں استاد جی، ݙسو، تساں ݙسو۔ ہاں۔ جی، تساں کݙاں فوت تھیندے پئے؟ بس تھوڑے ڄاݨے نے شاگرد میݙا آہدے تے فوت تھی ونڄ تے میں اتھیں کر دکان لاواں۔ اساں تاں دعا منگدوں۔ اچھا۔ 24 گھنٹے ساݙے استاد کوں اللہ سئیں تندرستی ݙیوے۔ اچھا۔ ہاں۔ تندرستی جیڑھی توں منگدا ودیں میکوں پتہ ہے۔ جی ہاں۔ ہاں، توں فوت کرݨ دے نشانیاں منگدا ودیں میݙے کیتے۔ میکوں کم سکھا ݙیو۔ ہاں۔ بھلا بھاویں گھنٹے بعد مر ونڄو۔ ݙٹھے وے سئیں۔ بس ٹھیک ہے، اساں گھنٹے بعد مر ڳئے تے ول تساں رل ویسو، اے تہاکوں ݙس ݙیواں۔ تھوڑی کر بھا متاں کھلے کھاویں۔ اچھا سئیں۔ ہاں، تھوڑی کر۔ ٹھنڈا رہ ڳئے، کجھ بند چا کراں۔ ہاں تے بند چا کریں، توں بھا نہ سٹ نا۔ دھواں آندے ول کیا ولا میں ہݨ کیا کراں تیݙے کیتے؟ عینک گھن آواں، ہیلمٹ گھن آواں۔ توں اے گھن، میکوں مار ول گھن۔ ہاں۔ اے گھن لکڑ آئی۔ شاگرد کوں مار ول مار گھت۔ کتھاں وے کندوری نال ولیٹ ݙے وے رومال۔ توں مکالا ملیندا ٻیٹھیں، کیا کریندا ٻیٹھیں؟ ولیٹ رومال۔ گاہکیں نال ایویں الیسیں توں؟ گاہکیں نال الیسیں سئیں۔ اے کون ہے؟ ݙیکھ ہاں پروں۔ گاہک نہیں، گاہک نہیں، ٻلھا، اٹھی گاہک ٻلھا۔ قہر پوی۔ اے سامݨے گاہک نہیں آ ڳیا، اندھا ہی۔ ہاں، ٻلھا، ٻلھا۔ اے کئی وزن چا تے رکھ ایندے اتے۔ منڈھی چا رکھوں؟ کیڑھی؟ ولا سوان نہ کٹ تے رکھ ݙے خود۔ اچھا۔ بار تھیویں کوئی ݙکرے مکرے رکھ۔ اے رکھ ݙیوں؟ ہاں۔ بسم اللہ۔ ٻے وی چا آ، ٻے چا آ۔ کیݙوں چا آواں؟ کیݙوں چا آواں؟ گھروں میݙے چئی آ۔ اتھاؤں کر چا آ۔ اوئے تھیں ڄلوں۔ ہاں، تھیں ڄلوں۔ تھیں ڈھائے پوا کرنا کو۔ شاں بلا دیے۔ ساݙے کیڑھے گناہ ہن؟